السلام عليڪم ناظرين اوهين ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز مان آهيان خديجه فاطمه نظر وجهون ٿا هن مهل جي اپڊيٽ تي. ناظرين قاضي احمد کان ساحل لاکو جي رپورٽ موجب قاضي احمد ۾ درگاهه حاجي فضل شاهه روڊ تي تازي پيل برسات بعد بيٺل برساتي پاڻي جو نيڪال ڪرائي گندگي صاف نه ڪرڻ واري عمل خلاف دڪاندارن پاران چندو ڪري پنهنجي مدد پاڻ تحت گٽرن ۽ برسات جي پاڻي جي نيڪال ۽ صفائي ڪرائڻ لاء رستي تي مٽي جو ٽراليون رهائي رستو صاف ڪرايو ويو. رستو صاف ڪرائڻ دوران وڏي انگ ۾ دڪاندارن ٽائون ڪميٽي انتظاميه خلاف اشفاق راجپوت، عبدالله مغل، مرتضيٰ مغل جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪندي چيو هنن deputy commissioner Shaheed Benazirabad, assistant commissioner Qazi Ahmed ۽ ٻين وسوارن کان ٽائون ڪميٽي قاضي احمد جي آفيس سپريڊنٽ امير شاهه کي هٽائڻ جو مطالبو ڪندي گهر ڪئي آهي ته مذڪوره روڊ جي صفائي ڪرائي مرمتي ڪم مڪمل ڪرايو وڃي ٻي صورت ۾ سخت احتجاج ڪيو ويندو.